واب گندگ لوٹی، واب ءَ عیب نہ۔ چہ راجاں واب دیستہ مرچی اے جاگہ سر بیتگ۔ تو ما واب گندگا کہ بلوچ ءِ آئندگ، بلوچ ءِ آئندگ روشن ءِ۔ پدا اے نوکیں دوراں کہ انچیں جاورے پیدا بیتہ، آ جاور ءَ وہ ثابت کتگ کہ بلوچ زندگ بوگ ءَ ہدا ءَ پیدا کتگ۔ سید ہاشمی یک شعرے گوشی، سکمریں راجانی ہمک دہل انت سکمریں۔ سکمریں راجانی ہمک دہلیں سکمریں، چہ وتی زانتا چہ بنا ولش گوتکگا۔ یعنی ہر زوراکے اتکا آئی گوشتا، اڑے ما اینی گوتکا، اینی پدا چرک نہ جاں، پدا پاد نہ۔ شاہنامہ ءَ گوشتا کہ یک بلوچ پشت نہ کپتا، فردوسی وتی شاہنامہ ءَ گوشتا۔ یا اگاں گجر بلوچاں کشی دور داں، یا پنجابی کشی دور داں، آ گوشی با اے ہلاس باں، بلے نا، اے گیش بوانا۔ ہمے حساب ءَ گیش بوان ءَ کہ مردم حیران بی۔ تو بلوچ زندگیں راج ءِ زندگ بوگ ءِ واسطہ، او زندگیں راج ظاہر ءَ آ دراہیں کاراں کنگ ءَ ہوں دلمانگ بی کہ آئی ءَ زندگ بکناں۔ تو آیانی تہا مستریں کار منی نظر ءَ وتی راجی پجار ءَ پہریزگ انت۔ او آئی ءَ کناں، بلوچ کناں انشاءاللہ۔